سائين منهنجا جھڏو شاھ موري جي خوبصورت پٽن تان تمام پيارو دوست بلبل قادري جروار سهڻو انتخاب ڪري ٿو سڄاڻ شاعره شاهين جروار جي شاعري. ٻاهر برسات ٿي رهي هئي مان دريء وٽ ويٺو هوس. ٻاهر برسات ٿي رهي هئي مان دريء وٽ ويٺو هوس پاڻي جون بوندون دريء کان اندر اينديون رهيون ۽ مان ڳڻپ ڪندو رهيس جيئن ڪو پنهنجا وسريل دوست ڳڻيندو آهي. چانهه ٿڌي ٿي وئي پر مون پيئڻ وساري ڇڏي. ڇاڪاڻ ته سوچ ۾ هوس ته زندگي به شايد اهڙي چانهه آهي جيڪي اسان سوچيندي سوچيندي ٿڌي ڪري ڇڏيون ٿا. مون کي لڳو هر بوند پنهنجي اندر ۾ هڪ ننڍڙو سوال کڻي ٿي ۽ اهي سڀ سوال مون کان فقط اهو پڇي رهيا هئا، تون خوش آهين؟ ۽ مان ان سوال جو سچو جواب ڪڏهن به ڏئي نه سگهندس. ها، مان ان سوال جو. سچو جواب ڪڏهن به ڏئي نه سگهندس.